بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرساں تساں سارے خیریت نال ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں تساں نا میزبان معین خلیل، تے تساں تک اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی آفیشل۔ اس ٹائم میں پہنچی گیا موٹر سائیکل کول کہ ماڑا پروگرام سا اج سہنسے نا، میں نال تساں ولاگ بنائی تے شیئر کراں۔ اے لاری کھلتی ساڑی اپنی۔ اے لاری ہے جس پر اساں پھرنے ترنے رہے آں۔ تے ہن جلے آں۔ تے تساں نال انشاءاللہ جاں ویو کرانا تے ساڑی ویڈیو نال رہنا۔ تے ساڑے نال موجود ہے جی اس ٹائم زیاد صاحب بھی ہے۔ اے جلے انہاں کی انہاں نے کار چھوڑساں تے باقی چلو جا انشاءاللہ تساں کی سہنسے نا ویو کراساں جی۔ ٹھیک ہے جی۔ جی ویورز، ہن سفر جاری آ موٹر سائیکل پر۔ تے میں جلنے جلنے نال تساں کی ویڈیو بنائی تے دسنے رہا۔ تے اس ٹائم ماشاءاللہ بڑا ہی خوبصورت ہے، بڑا ہی پیارا موسم آ۔ چڑھ چڑھے ہوئے، تے بڑا ہی ٹھنڈی ٹھنڈی ہوا لگی نی ہے ماشاءاللہ، بڑا ہی مزہ اچھنا پیا سفرے وچ۔ لیکن بندے روزہ بھی رکھیا ہے تے سفر تھوڑا اوکھا ہونا ہوندا ہے، ایسا سفر ہے ساڑا۔ انشاءاللہ جا امید ہے کہ تساں بھی ساڑے نال انجوائے کرسو۔ تے ماشاءاللہ جی اس ٹائم بڑا ہی خوبصورت ہے، بڑا ہی پیارا منظر ہے، بڑی سوہنی ہوا لگنی پئی ہے۔ تے چلو انشاءاللہ نیکسٹ ملساں تساں کی اگے ہور جتنی جگہ ہو سکتا ہے۔ تے چلو پھر ہن جلنے آں، ساڑی ویڈیو نے نال نال ہی رہنا تے نال تساں انجوائے بھی کرنا جی۔ ہن جلنے آں جی۔ ماشاءاللہ تکی سکنے ہو اس ٹائم جیڑا نا اساں چوچ بازار کولوں نکلی رہے ہاں۔ ہلے تھوڑا پچھے گئے ہاں۔ ماشاءاللہ جی بڑا ہی پیارا موسم آ اج۔ تے اج دراصل ماڑا پیپر آ ایف اے نا۔ تے میں جلنے نال پیپر دینے آ تے نال تساں کی ویو کرانے آ، راہ نا ویو کرانے آ تے نال یار موسم بڑا پیارا سا تے میں ویڈیو بنانے دے بغیر تے رہ نہیں نہ ہویا۔ تے میں چلو بنائی نے آں تے نال تساں کی دسنے آں۔ تے اس ٹائم ماشاءاللہ جی تقریباً 11:30 نا ٹائم ہوسی، 11:30، 12 نا ٹائم ہوسی۔ تے ماشاءاللہ تکی سکنے ہو اے اگے چوچ آلی مسجد ہی۔ ہن چلو اگے نیکسٹ بازار ہے، نکلی جا پھر ویڈیو بنا سکے۔ بازار ہے جاری کدی کوئی گڈی یا کوئی موٹر سائیکل آئی جانا اکدم سامنے تے پھر ایک تھا موٹر سائیکل چلاؤ تے ایک تھا ویڈیو بناؤ، اوکھا کم ہوئی جانا ہے۔ ہن ملے آں۔ جی ویورز، بالکل بازار چ نکلی آئے ہاں تے ہن میں نال نال تساں کی ویو کراں تے نال نال تساں ویو بھی کرو۔ تے اس ٹائم اساں چوچو اگے نکلی آئے ہاں۔ میں جیڑی جس وجہ نال اتھے ویڈیو بنانا سٹارٹ کیتی، اس نی وجہ یہ سی کہ جیڑا راستے وچ تساں تکی سکنے ہو، اس ٹائم سموتر پیا وا۔ کئی بندے اسی سموتر آخنے، سمرو آخنے، چیڑا نال، چیڑا نے پتے سمجھی گھنو۔ تے اے اس ٹائم تک راستے پر پیا وا، روڈا پر۔ اس ٹائم پر ٹائر بڑا سلپ ہونا موٹر سائیکل نا، تے اس واسطے تھوڑی احتیاط نال ہی چلانا پینا۔ تے بھائی ہوراں کو سوزوکی ہے کہ اکدم اکدم موڑ اتنے اوکھے نا اس روڈا نے، تے روڈا نی حالت ہی تکی سکنے ہو، بہت خراب ہی حالت۔ تے اے تکی سکنے ہو کہ کھڈے۔ اس روڈا پر موٹر سائیکل یا گڈی چلانا میری ذلالت ہی۔ چلو اللہ ہدایت دے انہاں حکمراناں کی، اس روڈ نا کم شروع ہوئی پے۔ باقی اے تکی سکنے ہو، اتھے سموتر پیا ہوا تے کھڈے تکو ہاں۔ اے جتنے کھڈے پے ہوئے نا، سارے کھڈے تکی سکنے ہو خالی جگہ۔ چلو جی، اللہ ہدایت دے تے جلد از جلد اس روڈ نا کم شروع ہے۔ جی ویورز، جس طرح کہ اے راستہ جیڑا نا، تھوڑے دن ہوئے نے کہ کڈیا وا، اس نال تساں دے نال تساں کی ویو کراساں۔ کافی جانا ہے، شارٹ راستہ بھی جانا، تقریباً 15 تو 20 منٹ جانا شارٹ پئی جانے۔ اکھی پی گیا جی، اوئے ہوئے۔ جی ویورز، اکھی کی پی گیا سا، تے ویڈیو کھلائی ہوئی سی، کیا پتہ سیو ہوئی یا نہ ہوئی، چلو او تے پتہ لگی گیا سی۔ اے چوکی دی بن روڈ ٹلنی ہے، تکی سکنے ہو۔ اتھوں اساں اس راہ پر جانے پے آں اس ٹائم۔ تے اے اتھوں کا تقریباً راہ کچا ہے، بڈلی جائی تے لگسی سیدھا، یا پٹرول پمپ آ اپرا شیل آلے نا اتھے۔ اے تکی سکنے ہو۔ اتھوں ماشاءاللہ جانا روڈ تکو، ہن او روڈ اے جانی ہے روڈ۔ تے ہن اگے جساں دے نال نال تساں ویو کراساں، میں نا ہن اتھوں ظاہری گل ہے موٹر سائیکل آ تے اسی کنٹرول کے تے ٹالنا پیسی۔ ماشاءاللہ ویو تے چیک کری سکنے ہو، بڑا ہی خوبصورت۔ تے ہن میں ٹلنے آں جی، ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، ہن اساں بالکل کسے نے نالے نالے جانے پے آں۔ اس جا پر ماشاءاللہ جی، بڑا مزہ اچھنا سفر ہے اس وچ، کیونکہ چڑھ چڑھے ہوئے ہون، ہوا وی ٹھڈی لگنی ہے، گرمیاں نے موسم خاص کری تے بڑا مزہ اچھنا۔ تے نال ہی جگہ وی ماشاءاللہ بڑی خوبصورت ہی، تکی سکنے ہو۔ اگر خطرہ ہونا تو میں کرتا جاں کوئی گڈی وغیرہ نہ۔ نہ۔ تکی سکنے ہو جی، ماشاءاللہ۔ جگہ نے بارے چ آخیا جائے نا، بہت خوبصورت جگہ ہے۔ اگر روڈ بنی جانی تے جڑے ڈڈیال تے اس کے بعد جڑا نیڑے نے، جڑے اتنے چھوچا نے، ڈونگی نے، انہاں کی اتھے جانا ماشاءاللہ جی بڑا ہی گھٹ ٹائم لگسی۔ جی بالکل، اساں ہور اگے تھوڑی ڈھلے آں، اے کس جا اچھنا تکو۔ اے کس جا اچھنا ماشاءاللہ جی۔ ویسے پونیاں نا ویو کراں۔ بالکل، اس ٹائم اتھا پار کنسٹرکشن نا کم جاری ہے، ہن اے نہیں پتہ اتھا کیا بنانے پے۔ اندازے ماڑے وچ او پروجیکٹ شروع کیتا سا نے واٹر سپلائی نا سلسلے اندر، اس نے کوئی ٹینکی شینکی ہے ماڑے اندازے نے مطابق۔ تو سننے جی یہ گل ایسی، لیکن انہیں نہیں پتہ کہ کیسا پروجیکٹ آ۔ ماشاءاللہ جی۔ اے تکی سکنے ہو۔ بس کم جاری آ، جاری ہے ساری۔ چلو اگے جساں دے نال نال تساں دساں، اتھے اک جگہ ہی ہے، بڑا ٹھڈا پانی آ، اسی ٹھڈا چاہ آخنے۔ چشمہ، ٹھڈا چشمہ، ٹھنڈا، بڑا ہی ٹھنڈا چشمہ آ جی۔ آئے۔ جگہ تھوڑی اوکھی ہے تے نال نکا آ۔ زیاد صاحب ہے، تکی سکنے زیاد صاحب ہے۔ اگرچہ کوئی بڑا بندہ ہونا تو چلو موٹر سائیکل اسی دیاں تو میں آپ بناواں ویڈیو۔ تے اے دا ٹھڈا چاہ چشمہ، ٹھنڈا چشمہ۔ اے دی او جگہ ٹھنڈا چشمہ جڑا پانی ہے ماشاءاللہ۔ اگے نال جلنے تو چلو ہن اے گل کہ تھوڑی روڈ سیٹ ہوئی ہے کہ اس نے پر بائی نے خاکہ شاکہ وغیرہ، بجری شجری وغیرہ بائی بھی نے تے پر بلڈوزر چلایا ہوا نے۔ جے کم کرنے بندے او ٹھہرے نے۔ اے جاں کوئی گھر ہے ماشاءاللہ جی۔ چلو نال نال تساں کی اگلا ویو کراساں انشاءاللہ، جاں تساں کی بڑے مزہ ہے اس کی۔ او بھائی، او ٹریکٹر نوالنے پے۔ تکی سکنے ہو۔ اچھا، اس راستے پر جڑی مکی سب سے خوبصورت جگہ لگنی نا، تھوڑا جہا یہ موبائل اپر چاہیے تساں دساں۔ اے جگہ یہ ہو۔ تکی سکنے ہو۔ مکی اس علاقے چ سب سے خوبصورت جگہ لگنی ہے۔ ٹھیک ہے۔ او خوبصورت جگہ ہی اس مکی بڑی لگی۔ ہن اگے جلنے نال نال تساں کی ویو کرانے ہیں۔ ماشاءاللہ جی، ہن تقریباً نزدیک پہنچی آئے ہیں، ہن نیکسٹ نظارہ وچ۔ جی بالکل، جس طرح کہ تساں کی دسیا سا جے اساں جساں اس ٹائم اساں آئی گئے آں، ساڑے ایک اور یوٹیوبر بھائی ہے۔ پہلے السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ساڑے ایک یوٹیوبر بھائی ہے، اساں آیا انہاں کول ہی جلاں تے انہاں نال ہی ملاقات۔ ظاہر گل ہے، جسلے سہنسہ جاؤ تے اپنے سنگیاں دوستاں نال لازمی ملاقات کرنی چاہیے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اور کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اور اے ساڑے یوٹیوبر بھائی ہے جی، احسن صاحب، ساڈا اپنا سہنسہ۔ یوٹیوب چینل آ سبسکرائب کرسو تے نال اگے شیئر ہی کرسو۔ بیٹھو جی تے میں اتھے بیٹھنا۔ اچھا جی، انہاں اپنی مووی نی دکان ہی رکھی ہوئی تے کسے بندے اگر مووی بنوانی ہے تے رابطہ کری سکنا ہے جی۔ اور کیا گپ ہی کیا کوئی نہیں تازہ ہی ہے۔ ہاں، ملا کوئی لگے ہوئے سیٹ اپ، کوئی مووی شووی بنانے ہو یا؟ ہاں، اس لے ویلے ہیں۔ اس لے ویلے ہو، ظاہر گل رمضان آ۔ ہاں، اج کل تساں نیاں بڑیاں اچھنیاں ویڈیو افطاری نیاں تے میں چلو پچھاں کیا راز آ۔ بس تقریباً 3 سال ہوئی گئے میں او دسترخوان۔ اچھا، تساں اپنا لایا؟ 3 سال نہیں، 7 سال ہوئی گئے تقریباً۔ تے اپنا لایا تے کیا کوئی سسٹم آ؟ اپنا ہی ہونا۔ ہاں، مطلب کہ ہور ہی بندے نال تعاون۔ ہاں، نال تعاون کرنے۔ چلو جی، صحیح ہے، ماشاءاللہ۔ ہن ایہہ گل ہے کہ جس طرح تساں دسیا، اساں جساں تے تساں مختلف جگہاں نا ویو کراساں تے ہن اگے جساں، ظاہر گل ہے، پیپر آ اتھے جلے آں، انہاں تھوڑی دیر گپ ماری، پھر ادھر جساں تے ہن جلے آں ادھر جی۔ جزاک اللہ جی، تساں اساں ٹائم دتا جی۔ جی بالکل، جیڑا نا اساں اس ٹائم کالج وچ داخل ہوئی گیا۔ اے کچھ ساڑے نال سنگی موجود ہے جنہاں نا ہی پیپر آ۔ ماشاءاللہ جیہڑا نا اج دیساں پیپر، کیا پتہ ہن کیا لکھنا سی۔ تے اس ٹائم ڈگری کالج نا کنسٹرکشن نا کم جاری ہے، کوئی بلڈنگ نویں بننی پئی، اے کوئی جنے لگے ہوئے۔ ماشاءاللہ جی، لے موسم بڑا پیارا جی، کہنا جی، موسم چنگا نا اس ٹائم؟ بڑا ہی پیارا موسم ہے جی، ماشاءاللہ۔ تے اس ٹائم بڑا انجوائے کری رہے ہیں۔ پیپراں جاساں نا، پیپراں جیہڑا انجوائے ہوسی نا، او تساں دساں جی کیسا انجوائے ہونا، کیسا جانے؟ ہاں، چلو جی۔ انشاءاللہ، انشاءاللہ بہتر ہوسی۔ چلو جی، ہن جلنے آں، تساں نال لگا کمرہ حال، ہن کمرہ جیہڑا امتحان آ، او نہ دسی سکنے، کیونکہ اگے پھر جسلے سہ داخل ہونا تے، نہیں، جسلے سہ اندر داخل ہونا، سپرنٹنڈنٹ آخنا ہونا، اے جنہاں جنہاں کول موبائل ہے یا جنہاں جنہاں کول کوئی ایسا مواد آ، اندر رکھی جانا، بس پھر رکھنا پئی جانا۔ او پھر اگے سامنے ٹیبل پر رکھنا پینا۔ تے چلو جی، ہن نیکسٹ ملنے آں پھر مڑی بازار آئی۔ یہ بالکل پیپر دئی تے نکلتے ہیں، لیکن اس ٹائم اساں ویڈیو نہ بنائی سکے کیونکہ موبائل بیٹری لو ہوئی گئی سی۔ تے نہیں بنانا یار۔ اور صحت؟ تے ہن اگے جساں انشاءاللہ جیہڑا نا وی کراساں۔ تے پیپر الحمدللہ جی بڑا چنگا ہویا۔ تے ہن اگے جساں تے نال جیہڑا تساں ویو بنانے سارے سنگی دوست کٹھے۔ تے چلو جی، ہن چلو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سبسٹیٹیوٹ دی گاڑی لگی ہوئی ہے سامنے سامنے۔ تے اگے جساں نال روڈ ویو کراساں، بس ہن اینڈ پر رہی ہے کیونکہ ہن افطاری نا ٹائم ہونا جانا پیا، گھر ہی جاساں۔ انشاءاللہ جا پھر تساں کی اتھے اگے ویو کراساں۔ جی بالکل، ویڈیو کافی لمبی ہوئی گئی سی، اس واسطے میں فاسٹ فارورڈ کیتی ہے۔ میں چلو جتنا جلدی ہوئی سکے اتنا جلدی ویڈیو مکی جائے، نال تساں وی ویڈیو نا پورے رستے جیہڑا ہویا سا اس لطف اندوز ہوئی سکو۔ تے ماشاءاللہ جی، اس ٹائم جھڑ چڑھیا ہوا، لیکن سینسے وچ دھپ ہی۔ ساڑی سائیڈ جیہڑا سخت ترین بارش ہی۔ ماشاءاللہ۔ اے بھائی جیہڑا 500 نا۔ 500 بھائی، او تھلے نہیں ہونا۔ ہے جی؟ میں تھلے نہیں اچھنا پٹرول۔ اوہی گل ہی۔ چلو جی، صحیح ہے۔ جی، امید ہے کہ اج آلی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر پسند آئی، لائک لازمی کرے، ساڑے چینل کی سبسکرائب کرے، بیل آئیکن کی پریس کرے، تاکہ اچھنے آلی جتنی بھی نویاں ویڈیو ہن، سو تک جلد از جلد پہنچن، تے ویڈیو کی اگے شیئر بھی کرے۔ چینل کی لازمی سبسکرائب کرسو۔ تے اس ٹائم حاجی آباد تو جانے آں، تے ہن انشاءاللہ جیہڑا نا پھر کسے نئے ویڈیو نال حاضر ہوساں۔ تے تساں دیسو اجازت، پھر کسے نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک اللہ سوہنے نے حوالے، فی امان اللہ، اللہ حافظ۔